کڻي هڪ وک وري بيهي رهي آهي، ٺهي مون ۾ وري مون ۾ رهي آهي. کڻي هڪ وک وري بيهي رهي آهي، ٺهي مون ۾ وري مون ۾ رهي آهي. اها منهنجي نه آهي جي ته پو شاڪر، اها مون ۾ پئي ڇا لئه رهي آهي. هڪڙو غزل آهي. هڪڙو سور آ جيڪو لڙڪ پروئي ٿو ۽ هي لڙڪ آ جيڪو مک کي ڌوئي ٿو. هڪڙو سور آ جيڪو لڙڪ پروئي ٿو ۽ هي لڙڪ آ جيڪو مک کي ڌوئي ٿو. ڪهڙي آٿت توکي مان محبوب ڏيان منهنجو روح آ جيڪو مون ۾ روئي ٿو. ڪهڙي آٿت توکي مان محبوب ڏيان منهنجو روح آ جيڪو مون ۾ روئي ٿو. ساري رات هو ٻين لئه جاڳي لکندو آ. هڪڙو شاعر پنهنجو نور نچوئي ٿو. هڪڙو شاعر پنهنجو نور نچوئي ٿو. ٻين جا بار خوشيء سان جيڪو کڻندو هو، هاڻي آء پنهنجو پاڻ کي ڍوئي ٿو. پيار، محبت جو اهڃاڻ چوان شاڪر، ڌاڳو ڌاڳو هڪ هڪ موتي پوئي ٿو. هڪڙو نظم آهي، هيء لاش رقاصه جو آهي. اهڙو چهرو جنهن کي ڪنول جي گل، اهڙو چهرو جنهن کي ڪنول جي گل ۽ چنڊ سان تشبيهه ڏيڻ کان اڳ ۾ اهو سوچڻو پوندو ته ڇا ان کان به وڌيڪ ڪا اڇوئي ۽ نڪور تشبيهه ٿي سگهي ٿي؟ هن جي چپن تي جهڙوڪ مرڪ جو محل جرڪي رهيو آهي ۽ اکين مان آبشار جو آخري قطرو ڪري رهيو آهي. سندس ڳل تي وارن جي چڳ هينئر به پهرو ڏئي رهي آهي. سندس کاڏيء جو تر اڄ به حسن جو مرڪز آهي. سندس ڳل تي وارن جي چڳ هينئر به پهرو ڏئي رهي آهي. سندس کاڏيء جو تر اڄ به حسن جو مرڪز آهي. اڄ هوء ماين جي گهيري ۾، اڄ هوء ماين جي گهيري ۾ ۽ سڏڪن جي پاسي آهي. جڏهن هوء جوان هئي ته مڙسالن جي گهيري ۾ ۽ ٽهڪن جي طرف هوندي هئي. هن جو ٿڌو جسم، هن جو ٿڌو جسم کٽ تي پيو آهي. ڪنهن وقت ٿڙڪندو رهندو هو ۽ ڪيترين دلين کي ڌڙڪندو ڇڏي ويندو هو. هن جي پيرن جي پايل جڏهن ڇمڪندي هئي ته رات ۽ هن جي پيرن جي پايل جنهن جڏهن ڇمڪندي هئي ته تارا رقص ڪرڻ لڳندا هئا ۽ جڏهن رقص ڪندي هئي ته چنڊ جهمريون وجهندو هو. هن جي ڪهڙي تعريف ڪجي جيڪا جڏهن جوان هئي ته هر شاعريء هر شاعر جي شاعريء جو محور هئي. هيء لاش ڪنهن جو آهي؟ هيء لاش ڪنهن جو آهي؟ اهي پڇي رهيا آهن. جيڪي راتيون رنگين ڪندا هئا، هن جي ڪوٺي تي ۽ وحشي بڻجي هن جي ڪونري جسم کي ول جيئن وڪوڙي ويندا هئا. هيء لاش ڪنهن جو آهي؟ اهي پڇي رهيا آهن، جيڪي راتيون رنگين ڪندا هئا، هن جي ڪوٺي تي ۽ وحشي بڻجي هن جي ڪونري جسم کي ول جيئن وڪوڙي ويندا هئا. اڄ هن جي ڏوليء کي چار ڪلا نه ٿا ملن. اڄ هن جي ڏوليء کي چار ڪلا نه ٿا ملن، جنهن کي ڪنهن وقت هٿن تي ماڻهو کڻندا هئا، اڄ هن جي جنازي نماز پڙهڻ لاء ڪو به تيار ناهي، جنهن جي حسن آڏو ڪڏهن ڪيئي مرد سجدا ريز هوندا هئا، هيء لاش ان رقاصه جو آهي، جنهن جي رقص سان بازار جا فانوس ٻرندا هئا، هيء لاش ان رقاصه جو آهي، جنهن جي دم سان هڪ گهر جي چلهه ٻرندي هئي ۽ ڪيترن ئي جسمن جي باهه ٺرندي هئي. هڪڙو ٻيو غزل آهي. خواب خيال پروڙي ٿڪ ڀڃي ٿو، عڪس مصور جوڙي ٿڪ ڀڃي ٿو. خواب خيال پروڙي ٿڪ ڀڃي ٿو، عڪس مصور جوڙي ٿڪ ڀڃي ٿو، هڪ هڪ رنگ ملائي خيال چٽي ٿو، برش رنگن ۾ ٻوڙي ٿڪ ڀڃي ٿو. هڪ هڪ رنگ ملائي خيال چٽي ٿو، برش رنگن ۾ ٻوڙي ٿڪ ڀڃي ٿو. برف ڪري وارن تي ڌنڌ اکين ۾، ۽ هو عمر نچوڙي ٿڪ ڀڃي ٿو. برف ڪري وارن تي برف ڪري وارن تي ڌنڌ اکين ۾، ۽ هو عمر نچوڙي ٿڪ ڀڃي ٿو. سج پهاڙن پويان مون ڀر پيو آ، ڄاڻ پيو ڪر موڙي ٿڪ ڀڃي ٿو. سج پهاڙن پويان مون ڀر پيو آ، ڄاڻ پيو ڪر موڙي ٿڪ ڀڃي ٿو. کاڏيء کي هٿ ڏئي هو ڇا سوچي ٿو، رت رڳن جو روڙي ٿڪ ڀڃي ٿو. Thank you.